ما الفرق بين الله عز وجل وبين محمد وآل محمد صلوات الله عليهم؟ فرقان لا ثالث لهما، فرقان لا ثالث لهما. الفرق بين الله عز وجل وبين صاحب الزمان، الفرق بين الله عز وجل وبين أمير المؤمنين، الفرق بين فاطمة الزهراء والله عز وجل، مرة أخيرة الفرق بين إمامنا الهادي عليه السلام وبين الله عز وجل فقط اثنين فرق. شنو هما؟ إمامنا قال هم عباد لله واحد، مخلوقين الله خلقهم اثنين. بعد شيخنا زين الفرق بين الله وبينهم بالعلم؟ ماكو فرق. الفرق بين قدرة الله عز وجل وقدرتهم؟ ماكو فرق. الفرق بين حياتهم وحياة الله عز وجل؟ ماكو فرق.